السلام عليكم واهلا ومرحبا بكم معايا في قناتي زهرة بلادي. اليوم بغيت نقدم لكم واحد الوصفه سهله مهله، يعني ما كتطلبش بزاف تاع الوقت و ميم طون كتجي بنينه. سميتها سي ان سوفلي او فروماج، مي انا درتو على طريقتي، درتو بحال ان غراتان وكيجي بنين ولذيذ، وزعما صراحه جربوه وغتشوفوا. يلا بسم الله على بركه الله، غادي نبداو ان شاء الله. هنا عندي غناخد كاسرونه، غادي نديرو بيشاميل عاديه. فكناخد الزبده وكناخد الدقيق وكناخد الفرين الحليب. هنا غادي ناخد واحد المعلقه كبيره نتاع الزبده، غنخليها تذوب تماما. ومن بعد غادي نضيف لها الفرينه خص تضيفوها على حساب لا كونتيتي، بغيتوها تكون خفيفه اولا بغيتوها تكون قاصحه. فانا كنفضلها دائما تكون خفيفه لا بيشاميل، فكندير يعني الكميه اللي غنديرها دابا. هنا حدايا واحد البصيله راني كنشحر فيها حيت غادي ندير الكغاتان، فكعيني عليها مره. من بعد كنزيد الفرينه وكناخد الفوه ديالي وكنضربو مزيان هكذا غير في الكاسرونه حتى كيندمجوا هذوك العناصر. ومن بعد كنزيد الحليب بشويه بشويه وكنسمها. انا كندير لها لا موسكاد، سميتها المهم الموسكاد هي الكوزه، وشويه نتاع القزبر مدقوق، وشويه نتاع الملحه، وكنخليها حتى كطيب. Ici j'ai pris de la farine, du beurre. Je l'ai fait fondre pour faire une béchamel et j'ai rajouté de la farine et j'ai rajouté du lait jusqu'à qu'il devient épais. La béchamel devient épaisse. Après, moi je rajoute quelques épices comme la muscade et le coriandre séché. لا هنا عندي 4 تاع البيضات، وكان عندي واحد شويه نتاع بياض البيض، فغادي نطربهم كاع. غادي ناخذ غير البياض نتاع البيض، غادي نطربهم نطلعهم اون بلون نيج، وغادي نخلي الصفر من بعد. Ici je vais faire monter mon blanc en neige. J'ai 4 œufs. J'ai séparé les œufs et là, comme vous voyez, j'avais déjà les blancs déjà d'une autre recette précédente. Du coup, j'ai rajouté pour que ça me donne un peu plus de volume. Si vous avez pas, c'est pas grave, vous pouvez rester sur 4 œufs, il n'y a pas de souci. Après, je vais prendre les œufs. Je vais mettre avec la béchamel. Vous voyez, moi, la béchamel, elle est vraiment pas très épaisse. Moi, je la préfère comme ça. Si vous voulez que ça soit plus épaisse, vous rajoutez un peu plus de farine. Après, je rajoute la béchamel entière et je mélange le tout. من بعد ما كنكون خلطت داك الصفار البيض مع البيشاميل، كندير واحد الحفينه نتاع الكغيير بحال هكذا، وكنخلط كلشي. Je rajoute un peu de gruyère comme vous le voyez et je mélange le tout. Après, je rajoute les blancs en neige au fur et à mesure بشويه بشويه. يعني كنبدا كنزيد في داك البياض نتاع البيض غير بشويه بشويه حتى يندمجوا لي هاد العناصر. ما تطربوهمش بزاف باش البياض نتاع البيض ما يهبطش. Il faut pas trop fouetter le mélange avec le fouet pour que les blancs en neige tombent pas, pour que ça reste le soufflé au fromage. Après, si vous voulez rajouter plus de gruyère, comme vous voulez, il n'y a pas de souci, mais moi la quantité ça m'a suffi parce que après dans la recette ça devient trop épais, le gruyère quand ils font. Et après vous mélangez avec une spatule comme ça, تخلطوا. ومن بعد انا كناخذ هنا واحد الكغاتان
اللي كيكون ديجا الحجم ديالو كبير. ابري انا خديت دي رامكان دي بوتي مول هكذا باش نوريكم كيفاش دايره كيفاش كيجيو انديفيدويل. هنا كنت خديت لي كورجيت ولي زوبرجين، قطعتهم طرونشات هكذا دوائر ودخلتهم في الفران غير مع شويه تاع زويته، ودخلتهم في الفران يتحمروا قبل ما نبدا هاد الكغاتان. ici j'ai coupé les courgettes et les aubergines. J'ai mis un tout petit peu de l'huile et je les ai mis au four pour les faire cuire. Après, je mets une couche d'aubergines et courgettes. Et après, je mets le reste des oignons et la viande hachée. هنايا بعد ما درت ديك الطبقه نتاع الكورجيت والدنجال، درت ديك الطبقه الاولى. فمن بعد كناخذ ديك البصله والكفته اللي كتكون عندي مقليه وكنديرها من فوق منها. راني قلت لكم هاد لو سوفلي وفرماج غيجي على شكل غاطا. ومن بعد كنكمل بديك التفريشه التاليه نتاع الدنجال وكيجي بنين هكذا الدنجال في الفران صافي. وهنايا كنزيد نكب كنجيب هذيك الخليط وكنكبو على لو مول. Ici je prends le mélange de soufflé et je vais commencer à le mettre sur le gratin. Si vous voulez faire des ramequins comme j'ai fait aussi, pareil, c'est très très bon. Moi je voulais faire un grand moule pour la famille et j'ai mis 2 pour vous montrer que individuel aussi ça peut être sympa. Ça fait, ici je vais tout vider. Si ça reste beaucoup, il faut pas trop non plus parce que le soufflé il va gonfler, c'est le mot soufflé, il va souffler. Enfin, il faut pas trop non plus le mettre jusqu'au bout. Après j'enfourre au four et après j'attends que ça soit bien doré. Il faut pas mettre plus que 10-15 minutes. واحد 10 حتى ل 15 دقيقه في الفران وكنخرجوه وكيصبح وكيكون رائع. هنا هذاك لو ريست اللي بقى لي من هذاك السوفلي كان غادي نديرو بالصومون، حيت انا الوليدات نتاعي ما كيبغيوش القرعه شي مرات هكذا طايبه على حساب القرعه، كل مره كيفاش كيبغيوها. هاد الكغاتان هذا جافي ان دوت، كان عندي واحد الشك انهم غادي ما يبغيوهش فدرت الصومون. تقدروا ديروا اي حاجه، ديك الرومي اي حاجه تحطوها في الاخر، غير شنو قطعوهم شرائح باش منين تاخذوا بالمعلقه ما يجيكمش كبير صومون او لا جامبون او لا اي حاجه صافي. وكتحطوهم هكذا. انا درت طبقه نتاع لو سوفلي وطبقه نتاع وهذيك في الوسط نتاع صومون فومي، وزدت عليهم كيف ما كتشوفوا لو فرomage دو شيفر. فرomage دو شيفر اختياري، المهم غير الوصفه انا راه عطيتها لكم، ابري كل واحد كيدير كيف بغا. لو برينسيپ هو لو سوفلي غراتان كيجي رائع، ف كيجي بحال اللي كتاكلي لي نياج ولا كتاكلي شي سحاب ولا شي قطن، ولا كيجي فريمون رائع. شفتوا كيفاش كيطلع معنا بعد ما كيبدا كيطيب؟ ايوا هذا هو لو سوفلي ملي كيتنفخ كيرجع بحال هكا. فوالا هذا هي الوصفه نتاع اليوم اللي درتها، وهاد لا بغيو شي نهار ان شاء الله غادي نديرها معكم. كتجي بنينه وكتجي خفيفه بزاف. فوالا خليت لكم الراحه، وهذا الفيديو